منزل شواز من واحد گزید بله وتی پشت انچه یاد پشت گیجید که آنی بی حیال کنگ با بنی آدم باز مشکلیں چیزوں کے انچے نقش رندید کے ہانا گم و رنجانی آر کرود کنکنن چریشان تچگ وتی جند نزانگن وتی جند پراموش کنگن وتی سائے دروہگن وتی ارواح رد اگن و قسم وتی ساها وتی ارواح وتی جندا شمشکار نگت یلداد نگن گڑمن چپیم وتا چتی زہیرہ دور بدارا کہ ای چمنی وسا ٹنن من ہم یک بنی آدمیا من ہم سنگی ہننا دلی دارا من ہم چا ریکا ہڈ بیتگا بلے لہتے مردم چوتی جوازتا گیش بار چستگن چوتی آٹیا گیش زور جنگ و وحد زورا ورین دستا سرین پوش بن چمنا سرسر جنن تو یک روچے چری امروزا پشتا مان دین و کس ہم ہانی ناوارزان آنی قبرانی نشان ہم گندگانیان آروچ شریعہ منا یاتن آساحت آموک ساحت منی دیما ننگرن اکتراو دمان ار دمان منی چمانی کلا سنبائن تگن ہری یاترا ہنن کہ آروچ منی مرگے روچت منی بیگوا یہ روچت پمشکا کہ تو منا توار پر جتو من تی بان کے سرا وطا رسید من ترا یک رائے شونداد بلے وط تنی وادی ہما جاگا اوشتادگا کہ تو منا یلدا تو شتے منا کولند کے منچری جاہا پد نکنزاں تاں وادے کہ واتر مبے داں کے تی دروشما مگنداں من زمینے ہمی ٹکے باہوٹو میارا تی دیدار اوستا اوشتو کا منا یاتن یک روچی تو گشتگت کل منا آپ سری سرکن کے دیرت من علا اوشا زندے تیار سوچیں تب تو لیوارا نک چنادو کا اوشے تک منا پا سارتے ساہے گے رسین کہ وتی ساہا برزا بیارا تو اتکگے وتی زہتگی ہرواہ تاہیر بھی دیا دیرند کے من پتو راچاروں تو اتکگے منی زندہ بہار اتکگ پمنی سباہاں سمین و شپام آئکان بچکن دگائن تو رستگے منی بہتا مرادی رستگ وتی دلے موجا رپٹان تے و من وتی گوش ٹاپ ریتن تو وتی دلے دروہیں زنگ ریت کن بلے منی دلے زنگاں چو جمبرے گا ماں شانتگت من ترا وطن پروش کت بلے وط زندگی روچاں چو گارے کاروانا باپ سری بمنزلی سر سر چنان من پتو سارتی سوائی آورت بلے وط تیار سوچیں تب دو لیوارانی باوٹا من پتی نہاریں شپاں مائی بیتا بلے منی وطی باتیں استارا دیر اند کے چا آزمانا سستک پرچی جستے پسوا من ہم دات نگنا یا برا منی جندم نزات بلے چوش زانا کی یک روچی تو بے توارا منا یلدات شتے کہ بزان دنیا کجام کنڈا باریں کئی باسکانی ودارائی میں باریں کئی زردے کرارے باریں کئی کلے سپائے باریں کئی ہروا اسائے بلے اروچا پد وحدی کے جہانا تہاری ایمان شانت من وتا ہما جاہا رسینا کہ تو منا یلداد ای جاگا من چطور یل بھی دیا من کجا بروان کہ منی زندے کٹو مڈی چمدا کہ سر بتگ منی ارواحا ہمدا منا یلداد آروچ منی زندے بتریں روچت آساحت منی نصیب شمترے سعادت
आरोचा तोगू उश्तरानी कारवान या रवानते बारे कुजा या बरामंदर रोचे मर्चियम न जाना परची के तोवती रवगे बारोआ मनाही छाल न दात तो कदी हम जाहिर नकुत के छू अनागा मन रंजानी बाहोट कने मनी सुतकगी बालादा मन गमानी अंगरा शतूर दे मन जात के तो मनी टप्पानी सरावाद पिरशाने ही अबरा मर्ची बाजे मुद्दती वस्त मनी चम्मानी देमा अजारानी कारवान वस्तगो वती वती मंजिला सर बुत्तगम भले मन तनी वती हमेदा उश्तो का परची के मनवती मंजिल हमेदा दरके कगत भले मनी मंजिला हमेदा मना गार कुद मनी हरवा हमेदा वस्तगत मनी साहे मुर्गा हमेदा बाल कुद इमरोजावती पार हमेदा दाश्तन हो मन राचारा के तो ब्याहे चतई खद्दही चम्मानी केपा वती तलवस्तगी लुंटानी तुन्ना प्रोशा चतई बेचकंदगा वती बागानी गिमुर्तगी पुल्ला ब्रहदार कना चतई मेरा मन हिमरोजा जन्नती जोड़ कना ब्याह के मनी जिंदे बूजी का गमो रंजानी बाजी मुसीबत सकतगन ब्याह के चेतोगीश मनवती साहा रद्दात नकना ब्याह के तो मनी जहीरानी मस्तरे उस्ते ब्याह सिजकान काजी ताक जून 2000 निविश्ताकार मुबारक काजी किताब सरशून मुबारक काजी गिचे ने निविश्तांक मनी बारीक कुजामिन शुआज रिदुबंद सिराज सागर शिंकार इस्तीन शिंकार केज चापे साल मार्च 2019 हिस्ट्री मेकर बलूची